سلام سلام كبرات خاتاتلتي مروانة ميديا احنا ديكم انا سلامي اكسابير يمسكن كما سلام كلو بعدم لو تسفيان باركت لو مالتي حيزلكم مسيا زلخو أربعة عبيتي ارستي حيزة مسيا لخو كسا موداتا سناي صانحيت مالتيو نترقم مسترقم مالتيو نهيوتكا ترقم نمهاب علامة يحلخا مالت انتاي مالتيو نهيوتكا ترقم نمهاب علامة يحلخا مالت هو نهيوتكا ترقم نمهاب علامة مهلاو وسانيو علامة مهلاو مالت أقالبوخا موسان أب هيوتكا أقالبوخا منتاي كمتوفر يحقزكا من لعال مفتار نمنتاي كمتنبر مفلات نقرات نخت قبر يدفع فأكا حاقوس ممسا ترقم زلو هيوت ممراح حاقوسن عقويتن مفتار صعنتو محدار صقمات كقت مخاخلوون عاب علامة خاصانيخا نخت قصل يحقزكا ازي نهيوتكا ترقم نمهاب علامة وسانو مخانو مالتيو قداماي ناي قداميتي نطبنا نهيوتكا ترقم نمهاب علامة يحلخا مالت ازي تزرزيرو انيو مالتيو أقداسي كخونيو كتفتوون تسفا يقبر كالأي نطبي حيزة يوم مزيز اللخعة فلتتكا كم زي كونا أي ترسع مالت فلتتكا كم زي كونا أي ترسع مالت من النتكا أب كندي فلتت كم زلو زي كونس انتي عين سرحتن نسرح انتي عين توسيت نمس يوزوسنو يتي فلتت نمبر نسرحنا مسارحي إيو زيا قلسي كتكون لكم تسفا يقبر فلتتكا كم زي كونا أي ترسع مالت مننتنا أب كندي فلتت كم زلون زي كونس انتي عين سرحتي نسرح انتي عينة وصيت نمس إيو زوسنو يتي فلتت نبر نسرحنا مسارحي إيو نعملنا إيو سالساي نطبي فتاري انت زي فتحوه جنزبي فتحنيو فتاري تزي ملئوه قلنكم أيو ملأنيوم مالت انتاي مالتيو زنات زي كعا زي بحلا زي كعا فتاري تزي فتحوه جنزبي فتحنيو فتاري تزي ملئوه قلنكم أيو ملأنيو يوم زبل بحادة الرأي ترقم كله يتقندم ملأختو أقداسنا تصولتن توفاينتن أب هيوتكا زخون يكون صقم يكون حزرات مفتحيو جنزب ويكالي جزوف نقرات زي كونه لعلي كله تصولتن توفاينتن نافت من مللاس أقداسيو فتار انت دا فقيدولنا دقيفولنا انت صقم يفتح انت حزرات يملا منش صقام مخانو صقان بركة زركب كفتار مخانو يا تملكت ገንዘብ ወይ ንብረት ጥራይ ጽጋብ ከምጽ ትጽበ እንተ ኮይንኻ ትጋጊኻ ፈጣሪ እንተ ዘይሞልኢልካ ጎንኻ ወይ ሕቶታትካ ብገንዘብ ጥራይ ክትሞልኦ ኣይትኽእልን ኢኻ ስለዚ ትሕተና ይሃለኻ እዚ ባህላ ትዕቢት ኣብ ገንዘብ ንብረት ጥራይ ሙካል ከንርሕቕ ተምህረና أو كل نجار حاجة فتاري كم ذرلينا فليتنا تحوت لبي يقبأنا تحتنا كنقبر يقبأنا بحث يرو زي بهلا عفيوتنا فتاري هقدا سقدا خمزة اللوو نسون تزي دقشنا بجنزب ويبخالي نجارات راي عوتات كنكون كم زي نخيل يعمل أختها زي نايسالساي نتبي لومالتي حيزة يوم مسيز اللخو إيو نيرا عين ناي موداتان نتري حيزة يوم مسيز اللخو مجمريا ودقت لنفسخا كان بليحين بين خاقيركا محسابين إيو زبها لبها هلا ودقت كبصحكا انكولو نرأسخا بليح خمزخونكا كابكالوت كم اتبلزن غيركا محساب مجمرتا نايت ودقت إيو مالت إيو
እዚ ከምዚ ዝብል ምክንያቱ እቲ ሓሳብ ትዕቢትን ናርሲዝምን ስለ ዝፈጠር እዩ። ብዝያዳ ንምብራህ ነዚ ነጥብታት ትዕቢት ርእስኻ ልዕሊ ካልኦት ጌርካ ምሕሳብ፣ ካብ ካልኦት ዘይምምሃር፣ ሓሳባቶም ዘይምስምዕማዕ የኸትል። በዚ ምክንያት ድማ ተመኩሮኻን የዕብየካን ንምሕሳብ ዘለካ ዓቕሚ ይዓግቶን። ናርሲዝም ማለት ከዓነ ንርእስኻ ከመይ ጌርካ ከም እትርኢ ፀገም ሰልፍ ኢሜጅን ወይ ከዓ ፀገም ይፈጥር። ውድቀት ምስ ዘጋጥም እቲ ጌጋኻ ክትቅበሎ ከምኡን ክትምሃርን ኣፀጋሚ ይኸውን። ካብዚ ብተወሳኺ ዘበሃላ እዚ ውድቀት ከጋጥመካ ከሎ ትሕትና ርእስኻ ምግምጋም ኣገዳሲ ምዃኑ ዘመልክት እዩ። ካብ ጌጋታትካ ክትምሃር ንኽእለትካ ብትሑት መንገዲ ክትግምጉሞ ኣለካ። ብሓፂሩ መጀመርታ ውድቀት ንነብስኻ ከም በሊሕ በይንኻ ጌርካ ምሕሳብ እዩ ማለት። ውድቀት ክበፅሐካ እንከሎ ትዕቢት ወይ ከዓ ናርሲሲዝም ካብ ምሕላው ተጠንቀቕ ማለት እዩ። እዘን ነጥብታት እዚአን 4 ነጥብታት እየን። ብጣዕሚ ፈትየየን ደስ ኢለናኒ። ግልፂ ዘይኮነልኩም ኣብ ኮመንት ፅሓፉ ግልፂ ተኮይኑልኩም ናብ ዝቕፅል ፕሮግራመይ ክቕፅል እየ። ብዛዕባ ኣላይት ዝስማዕ ዘሎ ብጣዕሚ ኣደንጋፂ ዝኾነ ማለት እዩ 2 ዓመት 8 ወርሒ ይፅናሕ እምበር 6 ዓመት ዝበሃል ሲ ከምኡ ብስሩ ይኾን ድዩ የጋጥም ድዩ ታይ ድዩ ብጣዕሚ የሰንብድ እና እሞ ከዓ እዛ ቆልዓስ ብጣዕሚ ተሰንብደካ ኣብዚ እናሃለወት ምስረው ዝውለደ ህፃውንቲ ዓዲ ኸይዶም የደንግፁኻ። ሓደ ሰብ ዝረኸብዋ እና ዝረኸቡ እንታይ ኣርሴማ ከም ኣርሴማ ዝበሉ ብዙሓት ኣለውና ኣርሴማ ከዓ ናብ ዓይኒ ስደት ዘለና ኩልና በቃ ከም ጓልና ከም ሓፍትና ከምዚ ዕግበትና ብጣዕሚ ንፈትዋ ቆልዓ ብጣዕሚ ደስ ትብለና። ኣላይት ከዓ መርኣያ ናይ ደቂ ኣንስትዮ ጠንካራ ምዃና ንጓላ ሕብሕብ ኣቢላ ከምቲ ጌራ ሓንቂ ቀቢላ ኣብ ዘይምላእ ብጣዕሚ የሰንብድ። እግዚኣብሔር ኣምላኽ ኣብ ዝሓፀረ ግዜ ብሓይሊ ኣምላኽ ክትውፅእ ተስፋ ንገብር ወይ ከዓ ሓሶት ክኾን ተስፋ ንገብር። ከምዚ ምስ ሰማዕኹ እውነት ብጣዕሚ እየ ሰንቢደ። ኣላይተየ ኣምላኽ ናብታ ፅብቕቲ ጓልኪ ብሰላም የእትኺ ብሰላም ዓይና ዓይነ የረኣይኺ። ኣርሴማየ ከዓነይ እግዚኣብሔር ኣምላኽ እመቤታችን ሽም ኩሉ እቲ ዝበሃል ዘሎ ሓሶት ኮይኑስ ብሓደ ተንሪአንስ ከመይ ፅቡቕ ነይሩ ኣሕዋተይ ማርያም እውነት በቃ እዛ ቆልዓ እዚኣሲ በቃ ኣብ ስደት ዘለና ኣብዚ ዕፅዋን ክባን ንኣታተን እንተሪእናሲ ደቅና ዝረአና ይመስለና ኣሕዋትና ዝረአና ይመስለና። ብጣዕሚ ሕጉሳት ነርና ብጣዕሚ ንፈትወን ብጣዕሚ ኩልና ነኽብረን እና እሲ ጸሎት ንግበር ኩልና ጸሎት ንግበር። እዛ ቆልዓ እዚኣ እግዚኣብሔር ኣምላኽ ምስኣ ይኹን። ወላዲ ውሉድ ሓያል እዩ ውሉድ ርጉም እዩ ዘይወለደ ይውለዶ እና ብጣዕሚ ከቢድ እሞ ከዓ እንታይ እሞ እዚ ኢልካሲ ምንም እውነት ማንም ዝድንግፀሉ እዩ ናይዛ ቆልዓ እዚኣ ምፍላይ ካብ እዲኣ ብጣዕሚ ይሕዝን እና ጸሎት ንግበር። ፈጣሪ ዝገብሮ ስለ ዝዓቢ ኩልና በቃ ብጸሎት ንሕወሳ። ኩሉ ሓሶት ኮይኑስ ምስ ጓላ ክንሪኣ ተስፋ ንገብር። ኣላይተይ ከዓ መፂኺ ከምቲ ቀደምኪ ፅብቕተይ ናብታ ፅብቕቲ ጓልኪ ብሰላም የእትኺ። እዚ መልእኽተይ ክሕልፍ ብሰላም የራኽበና። ንሎሚ ዝነበረኒ ቪድዮ ነዚ ይመስል። ፈትየምዎ ክትኮኑ ተስፋ ይገብር። ኣበራትዑኒ ሼር ላይክ ሳብስክራይብ ብምግባር ቤተሰብ ዘይኮንኩም ቤተሰብ ኩኑ። ነዚ ይመስል።